نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا سویچ دا نبی وارث دا لویا خوشحالی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا ریکارڈنگ کړی دی مبارک شد TWO سفر فراغت تا مبارک شد علمی سفر فراغت قرآن و حدیث دواړه د نبی دی دا وراثت قرآن و حدیث دواړه د نبی دی دا وراثت تا مبارک شنن تکمیل بخاری دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا سویچ دا نبی وارث دا لویا خوشحالی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا سخ کل عالم شو دا ضیاء الله رجان سخ کل عالم شو دا ضیاء الله رجان زدای احادیث کړه او علم د قران زدای احادیث کړه او علم د قران وکړي چې عمل پدې دالو یا کامیابی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا سویچ دا نبی وارث دالو یا خوشحالی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دارالعلوم سعیدیا کی نن دستر بندی دارالعلوم سعیدیا کی واړه طالبان دی نن زلیگی مدرسہ کی واړه طالبان دی نن زلیگی مدرسہ کی پسیما دا اوگئی کی نن بیادا رنائی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا سویچ دا نبی وارث دا لویا خوشحالی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا علم دی حاصل کړو دا سمره بهتر کار علم دی حاصل کړو دا سمره بهتر کار علم په ذریعہ دی پی جندل دنی غلار علم په ذریعہ دی پی جندل دنی غلار علم دا اسلام دنی غلار رنائی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا سویچ دا نبی وارث دا لویا خوشحالی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا اے اشفاق مشفقہ محترم ټول عالمان دی اے اشفاق مشفقہ محترم ټول عالمان دی بیارا باندې ګران د اشاعت وړ شیخان دی بیارا باندې ګران د اشاعت وړ شیخان دی د دوی د زندگی په دی قرآن انقلابی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا سویچ دا نبی وارث دا لویا خوشحالی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا نن دستر بندی دا د یار نن دستر بندی دا د دې نظم فرمایش کوونکي رونه دي ابراهیم توحیدی حکیم الله نادان سمیع الحق حقانی او خستا رحمان دانش ریکارڈنگ کړل PWO سټوډیو بټګرام والسلام
نن دستر بندی د یار نن دستر بندی دا نن دستر بندی د یار نن دستر بندی دا سویچ دا نبی وارث دا لویا خوشالی دا نن دستر بندی د یار نن دستر بندی دا نن دستر بندی د یار نن دستر بندی دا ریکارډینګ کړی دی مبارک PWO سفر بډګرام تا تا مبارک شد علمی سفر فراغت قرآن و حدیث دواړه د نبی دی دا وراثت قرآن و حدیث دواړه د نبی دی دا وراثت تا تا مبارک شنن تکمیل بخاری دا نن دستر بندی د یار نن دستر بندی دا نن دستر بندی د یار